السلام علیکم۔ ما کے بی پرک صاحب ءِ بھی باز منت وار آں کہ آئی ءَ ڈاکٹر عزیز چونکہ وتی بنیاد ءَ چہ یک ما سرپد بئیں کہ سیاستدانے بیتگ کہ آ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ گوں وابستہ بیتگ و بی این پی ءَ گوں وابستہ بیتگ۔ ڈاکٹرے تو انتہائی زبردستیں بیتگ۔ مئے بیلٹ ءِ مردم زاناں کہ چکدگیں بلاہیں ڈیووٹڈ ڈاکٹرے بیتگ۔ کے بی پراگ صاحب ءَ دو سے روچ ءَ پیسر ہمے کتاب داتگ، گڑا ما ونتگ ات۔ ما لوٹاں کہ شمئے گوما کمے شیئر بکناں۔ ما اے سرپد بیتاں کہ اے کتاب توکا باز مزنیں پیغامے داتگی۔ درستاں چہ پیسر آئی ءَ بندات کتہ چہ وتی ملک ءَ چہ، گوادر ءَ چہ۔ ڈاکٹر عزیز صاحب لکھگا ایں کہ پرتگیزی و دگہ قوم و دگہ انگریز و دگہ ملکانی مردم اے ادا اتکگاں گوادر ءَ۔ اے یک راہے بوتہ۔ آ گوشی کہ نہر سوئز ءِ طرف ءَ چہ در کئیت گوادر ءِ راہ۔ آ گوشی آبنائے ہرمز ءَ کہ رئے بھی ہمے راہ ایں۔ افریقہ، خلیج، وسط ایشیا یا کہ جنوبی ایشیا۔ جنوبی ایشیا ءَ وہ پاکستان، انڈیا، بنگلہ دیش، نیپال، بھوٹان و ہمے سری لنکا، اے ملک جو استیں اے جنوبی ایشیا ءَ۔ وسط ایشیا ءَ ہمے بالٹک اسٹیٹس آں کہ قازقستان، ازبکستان، تاجکستان، ہمے ملکاں مرچی باندا اودا سک باز وسائل آں۔ اودا گیس بھی استیں و تیل بھی استیں۔ ڈاکٹر صاحب گوشی کہ دنیا تیل ءِ جنگ ءِ آماچ ایں۔ بلے آئی ءَ شروع ءَ بندات کتا کہ گوادر، آ گوشیت کہ گوادر بنیادی طور پر ریاست ءِ کلات ءِ یک ٹیریٹوریل اندر ءَ آئی ءِ یک ملکے بیتگ گوادر کہ کلاتے بیتگ۔ رندا کہ استیں مسقط عمان ءِ بیتگ و 958 ءَ پدا پاکستان ءَ اتکگ۔ ڈاکٹر صاحب گوشی کہ اے دنیا ءِ سکیں بازیں مزنیں گزرگاہے۔ ادا ہر قوم ءَ ادا تجارت کتگ۔ اے پورٹ یک زمانگے برطانیہ ءِ زمانگ ءَ بھی ایکٹیو بیتگ، بلے ہما برطانیہ ءِ زمانگ ءَ اے مسقط ءِ پورٹ بیتگ۔ و مرچیگیں حالات ءِ توکا ڈاکٹر صاحب ءَ سجیں چیزانی وضاحت کتا کہ دنیا ءِ گہرا ترین آپ ایں گوادر، دنیا ءِ گہرا ترین پورٹ ایں ورلڈ ءِ۔ آ گوشی کہ 50 کلومیٹر ایشی فرنٹ ایں و 14 میٹر ایشی گہرائی ایں۔ شمارا بلکہ خبر ایں کہ دنیا ءِ مستریں جو پورٹ ایں، آ چین ءِ توکا ایں۔ آئی ءِ نام ایں پورٹ آف شنگھائی۔ آ گوشی پورٹ آف شنگھائی ءِ فرنٹ کہ استیں آ صرف 24 کلومیٹر ایں۔ گوادر ءِ فرنٹ 50 کلومیٹر ایں۔ و گوادر ءِ گہرائی کہ 15 میٹر ایں، و شنگھائی ءِ گہرائی 12.11 میٹر ایں۔ تو لہذا یکے و اے گوشگا ایں کہ سکیں مزنیں آپے۔ پدا کہ استیں آ گوشگا ایں کہ جغرافیائی اور پولیٹیکل اور ماحولیاتی لحاظا دنیا ءِ سجنانی نظر سک انت۔ آ گوشی کہ پی سی ہوٹل ءَ گوادر چو بانور ءَ سجائینگ بیتگ، تشتری ءِ تہا کنگ بیتگ و چین ءِ دست ءَ دئیگ بیتگ۔ آ گوشی کہ بنیادی طور پر ادا امریکہ اور یورپ ءِ نظر ایں، لیکن چین ءَ جمپ کتگ 200 ملین ڈالر ءَ گوں۔ و آ گوشی کہ چین ءَ جستیں 250 ملین ڈالر ءَ گوں اے پورٹ جوڑ کتگ و پدا 60 ملین ڈالر آئی ءَ اسلام آباد ءَ داتگ 8 فیصد سود ءِ گوما۔ آ 60 ملین ڈالرانی متعلقہ ڈاکٹر صاحب گوشگا ایں کہ 51، ہمے کتاب ءِ توکا نبشتہ ایں، شما ضرور بوان ات۔ اے مئے شمئے واسطہ باز ایں، درسیں کتاباں چہ باز اہم ترین کتابے کہ مئے زندگی ءِ نزیک ترین ایں۔ آ گوشی کہ اے جستیں نا یا 51 منصوبہ آں 60 ملین ءِ توکا، آیانی توکا 11 منصوبہ گوادر ءِ کہ گار آں۔ باید ایں کہ استیں پریس کلب ءَ شر بیتا ایر ایں کہ پریس میڈیا ہمدا ایں، پریس والا اے گپا بزاناں کہ 51 منصوبہ ءِ توکا 11 منصوبہ گوادر ءِ، all the projects are missing، سجی گار آں۔ یعنی کہ ایشی مطلب ایں کہ گوادر ءِ مردماں گوں فراڈ بیتا۔ اے کتاب ءِ مستریں اعلان ڈاکٹر صاحب ءِ ہمش ایں کہ گوادر ءِ مخلوق ءَ گوں فراڈ بیتا۔ اور کتاب توکا باقاعدہ نبشتہ کنگے کہ گوادر نیلام بیتا۔ کتاب توکا اے بھی نبشتہ کنگے کہ اے ظالماں چو بھی نچارتا کہ ماحولیات ءِ سرا چی اثرات کپاں۔ ایشاں انچیں یک سڑک و پورٹ بنائینتگاں کہ ماہیگیری ایشاں ختم کتگ، ولگوج کتگ۔ آ گوشگا ایں کہ اے سمندر ءِ توکا ٹرالرنگ وتی جاگہ ءَ، بلے اے کش و کر ءِ گوادر ءِ سجیں ڈگار زمین جو استیں بہا کتگاں اسلام آباد ءَ۔ اور آئی ءَ چین ءَ جو 8 فیصد جو چی دنتیں 60 ملین ءِ بدل ءَ 8% سود گوما جو وام آں داں، پاکستان ءِ کرا اے وام نیست آں۔ گمان ہمیش انت کہ چائنا ءِ توکا بلوچستان و پاکستان ءِ لیڈرشپ ءِ پجیگا اودا انچیں ایم او یوز سائن کنگ بیتگ کہ چرائی ءَ چہ جستے گوادر ءِ زمین ءَ چہ گوادر زبہر کنگ بیتگ۔ مثلاً اے تیاب دپ ءِ زمین ءَ بزیر، ایئرپورٹ ءِ کش و کر ءِ زمین ءَ بزیر، اور آ پدا اے بھی ذکر ءَ کنگ ءَ کہ افسوس ہے کہ اے زمین مقامی ساہوکار ءَ لہتے مردماں بہا کتگ و ایئرپورٹ ءَ شپ روچ ڈنی و دری مردم آیاں ریسیو کتگاں، گوادر بہا بیتگ۔ آ وتی درد ءَ اے کتاب توکا درشان کنگ ءَ انت گوادر ءِ متعلقہ۔ اور آ اے گوشگ ءَ انت کہ گوادر ءِ توکا ہرچ تواری کہ چست بیتگ، دنیگت ءَ دبائینگ بیتگ، یا لب و لالچ دئیگ بیتگ، یا کشگ بیتگ، یا ہاموش کنگ بیتگ۔ گوادر ءَ چہ بعد آ بلوچستان ءَ پترتگ۔ بلوچستان ءِ حوالہ ءَ چہ آ گوشگ ءَ انت کہ اے یک نوآبادیاتی ملکے، اے کسے کالونی یے، اے جبراً وتی دستا کنگ بیتگ، ادا ہچ پولیٹیکل آزادی نیست انت، ادا انتخابات برائے نام انت اور ادا کسے ہری اپسی بئیگا انت، ادا کسے گوادر ءِ مخلوق ءَ وتی چم پچ کنگ لوٹاں اور پادآیگ لوٹاں، آ اے میسج ءَ دئیگا انت۔ بلے اے کتاب توکا آئی ءَ گوں ماہیگیرانی گوں وتی دوستی باز اظہار کتا۔ آئی ءَ گوشتگ کہ اے ماہیگیرانی واسطہ اے بلائیں چین کہ اتکا، اے چین ءَ جو یک، آ گوشی ڈاکٹر صاحب کہ یک جاگہ یک دگہ بلائیں میگا پروجیکٹ کہ باں، اودے مقامی آبادی ءِ پیسرا خیالداری کنگ بی، ایشانی اسٹیٹس بلند کنگ بی، اے اگاں اگنورنٹ ایں وانینگ باں، اے اگاں ٹرینڈ نہ ایں ٹریننگ دئیگ باں، ایشانی کرا اگاں آپ نے، بجلی نے، اسپتال نے، اے دروگ دئیگ باں، لیکن چین ءَ یک چیزے نہ داتا۔ اور آ گوشگ ءَ انت کہ آ کدی آ کجام روچ کئیت کہ گوادر ءِ ماہیگیر میرین بائیولوجی وانینگ باں، یا میرین ٹیکنالوجی وانینگ باں، یا اوشیالوجی وانینگ باں، جو اوشین، سمندری علوم وانینگ باں، و آ کجام روچ کئیت کہ ایشاں فنی تربیت دئیگ بی، آ کجام روچ کئیت کہ ایشاں ریسکیو دئیگ بی۔ آ گوشگ ءَ انت کہ مئے ماہیگیر ءَ ریسکیو نی، اگہ توپان بئے، نہ ایکرے پزتی جیکٹ یا نہ آیانی بچانی واسطہ دگہ کسے وسلز ہستاں، لہذا آئی ءَ باز مایوسی اظہار کتا۔ تو آئی ءَ گوشتگ کہ سامراج، آ متواتر کنٹینیوسلی عالمی سامراج ءِ خلاف ءَ اے کتاب توکا لکھگا انت۔ برے گوشی سلگتا ہوا بلوچستان، برے گوشی استعمار کے گرے ہوئے گوادر، انچیں انچیں موضوعانی سرا کنگا انت۔ اے کتاب کہ ما ونتہ، اے 2013 ءَ لہتے لکھتگے، لہتے 2017 ءَ لکھتگے، لہتے 2019 ءَ لکھتے، کدی کدی لکھتگے، ایشی آج 13، 2013 ءِ جون پلاں تاریخ، انچو لکھان ءَ روگا انت۔ آئی ءِ لکھگ ءِ مراد اش انت کہ آ بلوچستان ءِ حوالہ ءَ اے گوشگا انت کہ اے مرچی جو ایران ءِ سرا اے ارش بئیگ ءَ نا، تیل ءِ واسطہ، وسائلانی واسطہ امریکہ جو وتی اجارہ داری ءَ کنگا انت، ماشاءاللہ، آئی ءَ پیسرا اے تجزیہ کتگ۔ اے مرچیگیں جنگ جو بئیگ ءَ پیسرا گوشتگ، آئی ءَ یک برے عراق ءِ سرا کہ ارش بیتا، آئی سرا لکھتا، اشی آیا عراق یک صدام انچیں ظالمے بیتا کہ عراق ءِ تو اے ڈیموکریسی پامال کنے، یا حمورابی ءِ سرا گوشتہ نا، بابل ءِ بادشاہ، دنیا ءِ مستریں ملک بابل بیتا نا، رندا پرشتگ و اے عراق بیتا۔ آئی ءَ گوشتہ دنیا ءِ مستریں سوشلزم، اور آئی ءَ گوشتہ کہ چی مزنیں لائبریری کجا قائم بیتا ہے؟ عراق ءَ۔ آ گوشی مستریں جستے تہذیب ایتھنز یورپ ءَ، لیکن آ اے بیلٹ توکا ڈاکٹر صاحب گوشگا ہے۔ آ گوشی عراق ءِ جو تہذیب، عراق ءِ جدوجہد، عراق ءِ ڈیموکریسی، عراق ءِ خوشحالی ہمے پیش دارگا بیتا کہ ایشی جنگی نہ ایں۔ لیکن صدام جستے امریکہ ءَ خاص طور پر ہمے خاطر جتگ و لٹ داتگ تاکہ ما کسے اودے تیل ءَ قبضہ بکناں۔ انچو کہ مرچی وینزویلا ءَ کنگا اے، ڈاکٹر صاحب ءَ حوالہ داتا، کیوبا ءِ گوما امریکہ ءَ چی کتا، لیبیا ءِ گوما امریکہ ءَ چی کتا۔ اور ڈاکٹر صاحب ءَ اے حوالہ بھی داتا کہ سیاسی بے چین و بے تابیں مردم ماضی ءِ توکا فرانس ءَ چون جتگاں ختم کتگاں، امریکہ ءَ چون جتگاں ختم کتگاں، انگلینڈ ءَ چون جتگاں ختم کتگاں۔ ڈاکٹر صاحب ءَ اے بھی حوالہ داتا کہ جرمنز جو ہستاں، آ گوشاں we burn for the rule on the world۔ آ گوشگے کہ جرمنی ءِ مردماں ہمے یہودی بٹیانی توکا مان کتگاں، بٹی منی خیال ءَ تندور ءَ گوشاں۔ یعنی سیاسی کارکن جو بیتگاں، آ جو سے تندور توکا دور دیگ بیتگاں۔ پدا گوشگے مرچی کہ استے ہما آئی ءِ بدلہ ءَ یہودی جو سے فلسطینیاں چہ گرگا۔ تو اے بین الاقوامی سیاست سرا ہمے گوشتا کہ آ گوشگا کہ اے جو است روس کہ است نا، نی آ ملٹی پولر دنیا بنائینگ ءِ کوشش کنگ کہ دنیا ملٹی پولر بہ بی، یعنی دنیا یونیک پولر مہ بی، دنیا صرف یکے دستا مہ بی۔ ما بھی واقعی چارگیں کہ مرچیگیں تجزیہ نگار بھی ہمے گوشگا ایں کہ چین، بھارت، ایران، اے دنیا ءِ توکا یک نوکیں جستیں بلاکے جوڑ کنگا ایں امریکہ ءِ خلاف۔ چونکہ امریکہ معاشی طور پر بدحال ایں، ڈاکٹر صاحب بھی لکھتا معاشی طور پر بدحال ایں۔ آ وتی معیشت ءَ، وتی اسلحہ کارخانہ ءَ اور دنیا ءِ منڈیانی توکا وتی تسلط ءَ قائم کنگ ءِ واستہ امریکہ ءَ مزنیں زورے جتا۔ اور پدا جدید علم اشیں، معلومات اشیں ڈاکٹر صاحب دئیگیں، آ گوشی کہ چین سوشل سامراج ایں۔ اے نوکیں سامراج ایں۔ من تو تشنگی اے واسطہ بئیگا ایں کہ ڈاکٹر صاحب ءَ پرچا تشریح نہ کتا کہ what is different between the Soviet, یعنی روس، Russia, philosophy of Russian communism, socialism and the philosophy of the Mao Zedong. آئی ءَ باید کلیئر بکتیں کہ چین کجام مارکیٹ ءِ توکا، اوپن مارکیٹ ءَ شتا۔ آ تو جو استیں رشیا لینن والا جو سوشلزم ایں، آ کسے سرمایہ منجمد کنگ ءَ تیار نہ ایں، آ اشتریکیت ءِ گپا جنگ ایں۔ اے چین ءَ گوشگ کہ انچیں خطرناکیں سامراجے کہ ایشی ءَ دنیا ءِ ہچ ملک نہ اشتا۔ یورپ توکا بھی پترتا، ہر جاگہ پترتا۔ آ گوشگ کہ چین ءِ منشا صرف اور صرف ہمشی کہ گوادر ءَ بلوچستان ءَ کبرنچ بکن تو وتی شکنجہ بکن۔ چونکہ اے چی اتکا، لیکن ما وتی مختصر، انگا مختصر کنگ ءِ کوشش کنگ ءَ، چونکہ من تو منا گوشتگ۔ آخری گپ میں اے جنگ لوٹاں کہ ڈاکٹر صاحب ءَ وتی کمٹمنٹ بھی جو است کتاب توکا شو کتا، یا حیات مرزا ذکر کتا، اے بھی صاحب حیات مرزا ءِ بارے ءَ لکھتگی کہ اے حیات یونیورسٹی والا جو بچک جتگے، آ گوشی شما چی سرپد بئے کہ اے انجانے جنگ بیتا، اے اچانک ءَ جنگ بیتا۔ ڈاکٹر صاحب گوشگے اے منصوبہ اے، اے اچانکی نہ ایں، اے ہمے خاطر ءَ جنگ بیتا کہ بلوچستان توکا آرام ءَ توار کہ آئی توکا اگر اے گندے پریڈکشن بکناں کہ مرچی اے بچک ہچ نہ گوشگیں، 10 سال ءَ بعد دیما کئیت ہمدا چہ آئی ءَ کل کناں۔ آ ہمے گوشگا ایں۔ پدا ریزا گل ءِ بارے ءَ گپ جتگے۔ ریزا گل سوی افغانستان ءَ ہم شمالی نیمگ ءَ کندوز جاگہے است، یک جنکے بیتا کہ گنوک بیتا۔ آ بازار ءِ توکا چو چکرتا چکرتا مئے ہمے تہذیب یافتہ اشرف المخلوقات آں آئی گوما خرابیں حرکت کتا۔ چریشی ءَ چہ آئی ءَ پیسر چک بیتا، پدا مرتا، پدا مرتا، گنوکے بیتا۔ آ گوشی اے اشرف المخلوقات ءَ چہ من چی توقع داراں کہ یک گنوکیں زالبولے گوما چو کناں۔ ڈاکٹر صاحب اے لکھگا ایں۔ گوشی ریزا گل ءِ تصویر کشی گوں حیات ءِ مات ءَ کنگا ایں۔ آ گوشی کہ ایشی آخری چک بھی مری، درسیں چک پیداک باں، سردی ءَ چہ مراں، گژنگی ءَ چہ مراں، مات گنوکے، بازاراں گلیانی توکا کپتا۔ گڑا آخری چک ءَ ہمے مردم چاراں بو کنگا ایشی کنٹا۔ یک مردے کہ ایشی ءِ پچ گرگ ءِ واستہ گڑا ریزا گل کسے وتی ہما ممتا ءِ بلتر گنوکے نا، آئی ءِ جو ممتا ءِ جو ہما افیکشن ءِ، ہما جو محبت ءِ، ہما جو مہر ءِ، چرائی ءَ چہ اے بژنیگ بیت تو اے بھی ہمدا ساہ داں۔ تو آئی ءَ گویا کہ حیات ءِ مات ءِ نشاندہی کتا۔ تو من اے مختصر اے گوشاں کہ ڈاکٹر صاحب ءَ یک انچیں اندازے ءَ کتاب لکھتا کہ من سرپد بیاں کہ دراصل اے دراصل یک رائٹرے بیتا۔ منا رندا معلوم بیتا کہ اے رائٹرے بیتا۔ آ دگہ گپے کہ ریک لین گژنگی ءَ چہ ریک لینانی توکا کار کتگے، برے دبئی ءَ شتہ کار کنگ ءِ واستہ، آئی کتاب و قلم و پیس ٹیچراں داتگاں یا مات ءَ سہر بہا کتگاں۔ 4 ماہ ءَ بولان میڈیکل کالج ءَ چہ بھی غیر حاضر بیتا، ہمے گژنگی ءَ۔ یک جاگہ لکھتگی کہ غربت اور بھوک سے میرا رنگ زرد پڑ گیا۔ تو اے پیمیں مردم کہ یک اے وڑیں جہدکار انچو سختی برداشت کن، انچو گژنگی برداشت کن، پدا لکھی و پدا ایشانی کتابانی وانگا منا ہمے دور یاد اتکاں کہ ما درست شٹر ڈاؤن، پہیہ جام، دگہ جاگہ، دگہ جاگہ، یک جاگہ بیتگیں۔ تو انچو کہ خداداد باجور صاحب ءَ گو کہ he was a devoted, he was available any time, politically ہم، پروفیشنلی بھی ہم، اور ہر حوالے ءَ چہ۔ من ایشی ءِ کتاب ءِ وانگ ءَ چہ باز وش بیتگاں۔ آئی ءِ الفاظ، آئی ءِ ٹرمنالوجی، جملہانی ملائینگ، نالج ءِ شیئر کنگ، سکین دئیگ، مردماں را حب دئیگ، آئی ءِ بھی من باز منت واراں اور کے بی فراق ءِ بھی منت واراں۔